آخر آخر تون هن چوري موري جي پت ڇو نه ٿو ڇڏين؟ انهي جي ڪري اري انهي جي ڪري تنهنجي جان به وڃي سگهي ٿي. دلاور وارا دلاور وارا توکي ماري ڇڏيندا. ڀلي مون کي ماري ڇڏين پر مان نوري کي نٿو وساري سگهان. پر تو هن ٽڪي جي ڇوريء ۾ آخر ڇا ڏٺو آهي جو تون هن جي جان ئي نٿو ڇڏين؟ خاموش! يا پنهنجي زبان بند رک. ڪٿي مان وسارڻ ويان پوء تون منهنجو سوٽ آهين. مون کي ڀلي ماري ڇڏ پر مان نوريء جي شان ۾ هڪ لفظ به ٻڌڻ نٿو چاهيان. خاموش! تون اهي سڀ حدون اورانگهي چڪو آهين. ان خسيس ڇوريء جي ڪري تو تو پنهنجي سوٽ جي گريبان ۾ هٿ وڌو آهي. سوٽ، مون کي معاف ڪر. تون ته منهنجو وڏو ڀاء آهين. پر پر آخر ان چوريء سان تنهنجو ڪهڙو رشتو آهي؟ رشتي جي ڳالهه نه ڪر ادا، نوريء سان ته منهنجو روح جو رشتو آ، جيئن گل جو خوشبوء سان ۽ پوپٽ جو ڀونر سان، مڇيء جو پاڻي سان ۽ پتنگ جو باهه سان، سسويء جو پنهونء سان ۽ رانجهي جو هير سان. انهن سڀن رشتن کان وڌيڪ مان نوريء کي چاهيندو آهيان. اڙي تون ته ڪو صفا ديوانو آهين ديوانو. مان مان توکي مرندي ڏسڻ نٿو چاهيان سوٽ. مان ڪيئن ڪيئن توکي مرندي ڏسڻ چاهيان ٿو. مان قسم کڻي چوان ٿو سوٽ ته مان ان دلاور وارن جي ڀيڻ نوريء کي تنهنجي هٿان هتان هر حال ۾ ڪڍي ۽ توکي روانو ڪندس. ايترو ته تون هتان دور هليو وڃجانء. ته جيئن دلاور ۽ دلاور وارن جو ڪو به فرد ان جڳهه تي پهچي نه سگهي. باقي باقي جيڪو ڪجهه ٿيو انهن کي منهن مان پاڻ ڏيندس. اهو توسان تنهنجي سوٽ جو مڙساڻو واعدو آهي، مڙساڻو واعدو. ادا هاڻي ته خوش آهين نوري توکي ملندي.